چې دا غسل عثمان ذی النورین هم کړی رضی الله عنه. عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ غسل کئی، غسل نبات بار راوتلو ود جامع محمدیہ زنگلی نہر مدرسی تراغلو عاشقانو. عثمانی ذی النورین بار کے ناستو پجڑا شو زمنگ دا آقا لور مبارکہ رقیہ رضی اللہ تعالی عنہ مبارک ورطراغ للا ورطوی اے زما خاوندا ولی جاڑے تکلیف در تا ارسید لو وقربان استاد شان اے عثمان شما و عثمانت چپلار روانی ولی بجبرائیل امین دا جنت نظیر نراوڑی. عثمانی ذی النورین خپلی بی بی توئے لور دا آقا توئے بی بی رقیہ توئے اے رقیہ اے دا آقا مبارک لوری جاڑم پدے باندے زما دا غسل خانے وقت دا پرنا یا دا بلو رزنانن دیر تیر شو او ما دستا پلار مبارک نا اوری دلی دی سوک چیزیت ٹیم پا غسل خانوں کے سوک چیزیت ٹیم پا فضلو خبرو باندے پا ظلو کارنو باندے تیرے دی دا اللہ نویریگی اسینا چی دا اللہ دا عذب مستحق و نگرزیگی. جاڑم پدے باندے ٹیمرا نڈیر تیر شو عثمانی ذی النورین اللہ تا جڑل ماد محبوب نا اوری دلی شیطان ڈیرے وسوسی غسل خانہ کے اچے. رقیہ مبارک امی آقا مبارک تزی جاڑی اے زما بابا جانا اے زما پلار مبارکہ زما خاون جاڑی غسل خانی تا تکلیف سرا بہر را اوتلو زما خاون پدی جاڑی چٹے میں بستیر شو زما ٹیم پلو حلاب کے لاڑو ماد اللہ دا ذکر نہ غفلت کی زڑ پاتے شو اسن اللہ ناراض شوے نہیں. بی بی رقیہ تمی آقا فرمائل اے زما گرانی لوری اے زما گرانی بچی جانے خپل خاون تلیوں آیا دا غسل خانی وقت عبادتم گرزی ورطوی اے بابا جانا زرزر راتو آیا محبوب مبارک میں ورطو فرمائل اے رقیہ لارشا عثمان تا آیا اے عثمانا کلچ غسل خانی تا دن نکے گے کلچ بیت الخلا تا دن نکے گے گسخ پوڑام دکوا او دا دعا غوارا اللہم انی اعوذ بکا من الخبث والخبائث. اللہم انی اعوذ بکا اللہم انی اعوذ بکا من الخبث والخبائث.